واجنامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي. هن وقت تائين ٽنڊو جان محمد مان خبر ڏيندا ٽنڊو جان محمد جي ويجهو ڳوٺ ڪنڊو کان ڪپري دي 211 آباد گارن جي ذرعي آمدني وڌائڻ لاءِ سيمينار ۾ جديد ماهرن صديق اينڊ سائنسز جي ريجنل سيل مينيجر عقيل احمد ديو، ايريا مينيجر اعظم گيل، ڊيپو منٽ آفيسر شهريار جٽ ڳوٺ ڪنڊو کان ڪپري دي 211 ۾ آباد گارن کان ٽمبر جائنٽ ٻج جو گهٽ پاڻي ۽ پچاڻي فصل کان زيادہ فصل ڏيڻ واري ٻجن جنهن ۾ ٽماٽي مرچ جي حوالي کان زميندارن کي ٻڌايو ته اڄ ڪل موسم ۽ پاڻي جي کمي هن سڀ مسئلن سان زميندارن کي زيادہ کيڙڻ کان وڌيڪ آمدني وارن ٻجن جي متعلق صديق اينڊ سائنسز جي بهترين فصلن جو معائنو ڪيو، جنهن ۾ موجوده زميندار رئيس غلام اکبر ڪپري، رئيس محمد حيات ڪپري، بابر قائم خاني، وسيم بلوچ، راشد آرائي جن شرکت ڪئي. ان کان پوءِ صديق اينڊ سائنسز جي ريجنل سيل مينيجر عقيل احمد ديو، ڊيپو منٽ آفيسر شهريار جٽ آباد گارن ۽ ان جي ٽيم سان گڏ ٽمبر جائنٹ ٽماٽي جو سروي ڪيو. مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com.